اللہم صلی علی محمد اتقانا محمد وارزانا محمد وارفعنا محمد ابدانا محمد واحلانا محمد اللہم صلی علی محمد احلانا محمد اضحانا محمد ابدانا محمد اعلانا محمد واولانا محمد صلی علی محمد وعلی آل محمد جمال محمد وکمال محمد ونال محمد احوال محمد اقبال محمد وانوال محمد واحوال محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد عزم محمد ورزم محمد لسان محمد وبیان محمد خاتم محمد وآتم محمد وبیان محمد قرآن محمد اللہم صلی علی محمد وجود محمد سجود محمد شجوع محمد صعود محمد جنود محمد حبوت محمد کلبوت محمد جازود محمد منزود محمد ابوت محمد وثبوت محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد عظم محمد ورزم محمد وعظم محمد وقسم محمد وقسم محمد وفقر محمد وفقر محمد حنین بدر محمد عذر محمد سفر محمد حضر محمد روضت قبر محمد عشاء فجر محمد اور عصر محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد اطل محمد ونسل محمد وصل اصل نسل جسل محمد اللہم صلی علی محمد جدود محمد وجود محمد شجوع محمد وضوع عضو محمد عضو محمد وجزو محمد اللہم صلی علی محمد بطغ محمد بطن محمد اللہم صلی علی محمد ثبات محمد ملات محمد صداقت محمد شجاعت محمد ملاقات محمد اللہم صلی علی محمد دیانت محمد و امانت محمد ریاضت محمد و عبادت محمد اللہم صلی علی محمد حکت محمد و لکت محمد و لجت محمد و دقت محمد مشقت محمد و محنت محمد و ملت محمد و سنت محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم صل على محمد وجود محمد صل
على إمامة محمد أمامة محمد صل على هزاقت نزاقت لطافت جراءت قراءة محمد اللهم صل على محمد أهوال محمد أقوال محمد يمين محمد شمال محمد اللهم صل على محمد عذر محمد نظر محمد فكر محمد وفقر محمد اللهم صل على محمد بتمهيد محمد بتمجيد محمد بتكريم محمد صل على محمد بتمهيد محمد بتكريم محمد بتنزير محمد بتنشير محمد بتبشير محمد بتكميل محمد رفيعنا محمد أرفعنا محمد أكمل أجمل أنور أطبب أحببنا محمد اللهم صل على محمد ولد محمد ولد محمد جسد محمد حسن محمد نسب محمد ولد محمد إياب محمد زهاب محمد كتاب محمد خطاب محمد إعلان محمد بيان محمد اللهم صل على محمد أسر محمد نزر محمد يسر محمد اللهم صل على محمد ملاحة محمد سباحة محمد جماعة محمد خطابة محمد تلاوة محمد عيادة محمد حسابة محمد جسامة محمد صل على محمد تقبيل محمد تنزيل محمد تجسيم محمد صل على محمد عينين محمد أذنين محمد مرفتين محمد عينين محمد كتفين محمد رجلين محمد عذر نذر فكر قدر محمد اللهم صل على محمد يا محمد زهاب محمد أبيك محمد أبيك محمد رفيق محمد أبي بكر الصديق محمد حضر محمد قدر محمد سهر محمد عصر محمد حنين محمد بدر محمد عمر بن الخطاب محمد إعلان محمد زمان محمد إعلان محمد بيان محمد قرآن محمد عثمان بن عفان محمد تنجي محمد رزي محمد جلي محمد ولي محمد علي محمد عاتقة محمد عادلة محمد عائشة محمد اللهم صل على محمد صل على محمد على بتمهيد محمد بتمجيد محمد بتنزيل محمد حامد أحمد أكبر الورى أكبر الورى أحمد الورى سيد الورى اللهم صل على محمد أرفعنا محمد أطببنا محمد أعظمنا محمد عظيمنا محمد جديرنا محمد رفيعنا محمد رفيقنا محمد رفيعنا محمد أحبب أطبب أنسب أكمل أجمل أنورنا محمد اللهم صل على محمد وعلى وبارك وسلم ثم صل عليه
تو اللہ فرماندا ہے او میرے محمد نو دل دیون والیو تساں کیوں پچھا رہندے ہو یا ایھا الذین آمنو صلو علیہ وسلمو تسلیما ادو کلیم اللہ بھی پڑھدا پیا ہے ادو جناب دنیا دا مسلمان بھی پڑھدا پیا ہے کوئی ذرہ نہیں ہے جڑے ذرے دے اندر میرے محمد تے رحمتاں وسدیاں نہ پیاں ہوئے مگر اپنے ایمان نال دس دل قیامت دے گئے کھلوتے ہوئے تیرا بھی درود کھلوتا ہوئے تیرے مولوی دا درود بھی کھلوتا ہوئے تے پڑھدا کھلوتا ہوئے اللہم صلی علی محمد وعلا آل محمد کما صلیت علی ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید سارے دے درود کھلوتے ہوئے تے وچو اللہ ایمانداراں وچو امت محمد رسول اللہ دا ایک عاشق نہ کھیڑ کے باہر چکڑے تے انہوں آکھے ذرا انج میرے محمدیاں تعریفاں کر جویں دنیا تے کر کے وکھائندا ہے اتھے تا آتا ہے صلی علی محمد و نطق محمد و فتق محمد و رتق محمد جسم محمد و اسم محمد نظم محمد و رسم محمد عدل محمد و فضل محمد غسل محمد و غسل محمد نطق محمد و رتق محمد عذب محمد و جذب محمد تکمیل محمد تجمیل محمد تنویر محمد تنذیر محمد تبشیر محمد تصویر محمد یاب محمد ذہاب محمد کتاب محمد خطاب محمد اعلان محمد بیان محمد اتقان محمد اذعان محمد فوان محمد زبان محمد لسان محمد قرآن محمد عتق محمد وفتق محمد ملت محمد ومنت محمد جدت محمد وجہدت محمد سنت محمد رسالت محمد امامت امامت حذاقت نزاقت تلاوت سخاوت صدارت محمد قراءت محمد جراءت محمد سیادت محمد سیاست محمد ملاحت محمد جماعت محمد صلی علی محمد علد ولد جسد حسب نسب کسب ولد محمد صلی علی محمد رفیعنا محمد جدیرنا محمد رفیقنا محمد نویرنا محمد طبیبنا محمد حبیبنا محمد اطبب انور اکمل اجمل انور احبب اطبب ارفع ارعلم انتر اکمل اجمل اطہر ازہر ابترنا محمد صلی علی محمد بتمہید محمد بتمجید محمد بتنویر محمد بتکمیل محمد بتسعید محمد سیدن معدلن اطہلن اجدرن انورن اکبرن اخبرن عالمن اعظمن علی محمد محمودن معصومن مکرومن ملدوبن محبوبن علی محمد صلی علی وجود محمد جلود محمد وجود محمد حبوت محمد کلبوت محمد لاہوت محمد تاہوت محمد مزاج محمد علاج محمد معراج محمد سراج محمد علاج محمد ویلاج محمد اللہم صلی علی محمد وعلی رسول اقبال محمد طور اتوار محمد
محمد انصار محمد انتظار محمد افتقار محمد ولادت محمد امادت محمد امارت محمد صدارت محمد اجابت محمد اجابت محمد ولایت امانت دیانت ریاضت محمد حدت محمد اللهم صل على محمد جدت وجهدت محمد مشقت ورقت ودقت وحمقت محمد امت وجسمت ونظمت وعظمت وشوقت محمد قوت جوت جمت غفرت لمت محمد اللهم صل على محمد امامت محمد سیاست محمد شریعت طریقت حقیقت نزیت محمد فتوت فتوت وعظمت نبوت ونظمت ابوت محمد اللهم صل على محمد وعلى ملل محمد عزبت محمد رفوت ودرجت وذکت وجزمت ونسبت محمد ولایت محمد وعبرت محمد وعزت محمد وحمت محمد عدت محمد وجدت محمد شهدت محمد وحزم محمد نظم نظر محمد کتف بیت محمد عذب کتف نصف نطق جذب نصب عذب متین محمد جسر سخین محمد اللهم صل على محمد نظم محمد فکر محمد فقر محمد فقر محمد قسم محمد قسم محمد قسم محمد جسم محمد عظیم محمد نزق محمد اللهم صل على محمد وعلى آل محمد عادی امت محمد راضی امت محمد کاشف امت محمد داعی وحدت محمد ساقی کوثر محمد بادی باشر محمد عاضی ناصر محمد صورت نشرہ محمد چودید رسول امین خدا برخاست خواب علم نشرہ محمد ہموار بشو بر عید الدل بگزار بخواب علم نشرہ محمد ہموار بشو بر رفوت حفظر کربالا اللہم صل علی محمد وعلی آل محمد در حفظ بہشت بشو بر داخل بر دوزخ بر در علم نشرہ محمد قرآن شود بر تو نازل در صدر تو صاف علم نشرہ محمد در حفظ بہشت بشو داخل قر نظر تو اللہ عرش بریرا حفظ بدی در در بلیالا اللہم صل علی محمد وعلی آل محمد آل محمد وجزم محمد لزم محمد فتان محمد وعین محمد بنان محمد اسلو محمد وعتم محمد ورسل محمد کتف محمد عزوت محمد جزامت محمد اللہم صل علی جمت غفرت لمت حجرت محمد اللہم صل علی محمد وعلی آل محمد جبین محمد متین محمد مکین مدین محمد عظیم محمد وزین زین محمد شین شین محمد نظر دین محمد ودین محمد حرکت محمد وفرقت محمد جماعت تلاوت ولایت امانت رسالت دیانت وحجت وحجت وسنت محمد اللہم صل علی جمت
محمد اللهم صل على حنین محمد بدر محمد ظہر عصر محمد عشاء فجر محمد عتب بطن محمد بطن جوع محمد شبع جزوع محمد غسل وضوء محمد عتب جذب محمد عتب جذب عتب دلب اصول وصول بطول قبول رسول محمد اللهم صل على جزام محمد انتقام محمد الزام محمد احترام محمد عنوان بیان قرآن لسان فتوان محمد اللهم صل على جذمة محمد عدت صباحت ملاحت ولایت عصوبت عطوفت انوست نظامت محمد اللهم صل على صلوا علیہ اللهم صل على محمد وعلى محمد اخبار محمد انتبار محمد اعتبار محمد افتقار محمد علاج محمد سعود محمد لیلت معراج محمد کشف الدجا محمد والضحى محمد واللیل اذا سجى محمد ثم دنا فتدلى ثم دنا فتدلى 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 فكان قاب قوسين او ادنى ثم اوحى الى عبده ما اللهم صل على محمد اللهم صل على بالعمرك انهم لفي سكرتهم يعمهون صل على محمد وبأمرك علم نشرح لك صدرك بإرفان محمد ورفعنا لك ذكرك في شان محمد اللهم صل على محمد وعلى آل محمد جبل محمد کمالات محمد عبادات محمد ولایات محمد اطاعات محمد ریاست محمد حجات محمد عادات محمد عزم محمد حرکت سکون محمد حیات موت محمد نظم فوت محمد عزم قوت محمد شوکت عود محمد اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه عالم عالم محمد کان عالم محمد راضی امت محمد شاکی کوثر محمد عادی بشر محمد قاتل الکفر نابل البدر جابل الحذر عابر البدر محمد اللهم صل على محمد وعلى جسم محمد وحبب محمد عضو نضو ادب کیف محمد عطف کیف محمد وبیت محمد وعزم محمد ومد جدر محمد نظم حضر محمد سفر حضر محمد فکر حضر محمد اللهم صل على صلوا علیہ اللهم صل على محمد وعلى وبارك وسلم ثم صل عليه محمد صلی اللہ اعلان عنفان انفوان علیان ازبان نظمان محمد صلی اللہ بیان لسان محمد صلی اللہ کتف محمد صلی اللہ نطق محمد صلی اللہ شفت محمد زکن محمد وطن محمد امن محمد بدن محمد نظم محمد غزل محمد عطن محمد جسم محمد اللهم صل على حنین بدر محمد حسین حسن حسین محمد عدل عزول محمد بنی بطول محمد صلی على عزیق محمد صدیق محمد صلی على نصاب ایاب خطاب زہاب اذاب عمر بن الخطاب محمد صلی على عنوان اعلان عنفوان اتقان ازمان
عظام عثمان محمد اللهم صل على محمد تقی حبی عفی نزی وزی وسیع علی محمد اللهم صل على محمد عزم محمد اوزت محمد روزت محمد عزم محمد کلبوت محمد ناسوت محمد لاہوت محمد رہبوت محمد تلہوت محمد تازوت محمد تابوت محمد عزم محمد اللهم صل على محنت محمد صل على امت محمد صل على مشقت محمد دقت رقت حکت جدت ملت سنت محمد اللهم صل على نظامت محمد امامت محمد ادامت محمد صدارت محمد ولایت امایت ہدایت عنایت درایت جراعت قراءت محمد اللهم صل على جهد محمد صل على جدب محمد صل على قرء محمد صل على فرع محمد اللهم صل على محمد وعلى آل محمد جمال محمد اقبال محمد آمال محمد احتمال استعمال انتقال ارتحال محمد وصال محمد فصال محمد اجسال محمد اجلال محمد اجمال محمد جمال محمد ملال محمد مقال محمد بسال محمد ابسال محمد ابصار محمد ابصار انتظار افتقار احتکار مہاجرین وانصار محمد صلی اللہ مقادرین محمد صلی اللہ عتیق محمد صلی اللہ رشیق محمد حبی محمد تقی محمد رضی محمد رضی محمد اللہم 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 صلی اللہ محمد صلی اللہ نبی کا محمد ولی کا محمد نبی کا محمد رسول کا محمد اصول کا محمد اصول کا محمد جمول کا محمد نزول کا محمد اصول کا محمد اصول کا محمد حبی کا محمد اتقا کا محمد عرفا کا محمد آلہ کا محمد اولا کا محمد اجرا کا محمد احبابا کا اتبابا کا انزبا کا اجدارا کا انزرا کا محمد ازورا کا اجبرا کا ازہرا کا اکبرا کا اولا کا محمد اللہم ازبا کا محمد اللہم حبیب کا محمد صلی اللہ طبیب کا صلی اللہ حبیب کا صلی اللہ قریب کا صلی اللہ حسیب کا صلی اللہ وسیب کا صلی اللہ عجیب کا صلی اللہ مجیب کا محمد اللہم صلی اللہ محمد وعلا آل محمد اہل محمد محل محمد منل محمد سطوت سطاعت عظمت عظمت نسبت نسبت ولایت محنت محمد شریعت طریقت حقیقت ولایت دیانت محمد شریعت سباعت حسابت سباعت ولایت محمد نظم محمد عزم محمد رسم محمد وسم محمد قسم محمد قسم محمد جزم محمد جزم محمد بزم محمد اللہم صل علی محمد وعلی آل محمد رزق محمد رزیق محمد یزید محمد اسب محمد غسم محمد اسب بنان محمد رونق جزبان محمد یسر محمد رفق محمد قطف محمد جمت لمت وفرت عظمت حجرت نظمت جزمت محمد اللہم صلی علی اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی علی آل محمد اللہ تبع محمد تبع سب محمد تبع و تبع و تبع و تبع و ثم تبع محمد الى یوم القیامت الى تبع محمد علد محمد ولد محمد جزد محمد نسب محمد عودت محمد حسبت محمد حسبت محمد قسامت محمد ولایت محمد جہدت محمد محنت محمد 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 معونت محمد
عظمت محمد صلی علی شرافت محمد شرف محمد حسن محمد اثر محمد عذر محمد نظر محمد حزب محمد نسب محمد جسم محمد علم علم کلم فلم جزم محمد عظم محمد عالم محمد کالم محمد جازم محمد عالم قالم محمد جازم نازم محمد حادیت شان محمد روضت جدان محمد نازی اذان محمد حادی سبیل محمد نازی جزیل محمد سید الرسل محمد حادی محمد آذر کل محمد سید الکل محمد ناظم الکل محمد عصمت الکل محمد اتمت الکل محمد حبیب الکل محمد عشیق الکل محمد رسیق الکل محمد وسیق الکل محمد عظیم الکل محمد جسیم الکل محمد محبوب الکل محمد حب الکل محمد حبیب الکل محمد جسیم الکل محمد عظیم الکل محمد کریم الکل محمد حلیم الکل محمد حسیم الکل محمد نسبت الکل محمد حجت الکل محمد سنت الکل محمد عظمت الکل محمد امامت الکل محمد عیادت الکل محمد سیادت الکل محمد اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی ولد جلد بزد نزب جذب تہبہ عیبہ رتبہ خطبہ کتفہ نتکہ جذب اللہ ثم نشہد واللہ الہ الا اللہ وحدہ لا شریک لا لا نظم لا ولا وسم لا ولا رسم لا ولا قسم لا ولا قسم لا ولا جفن لا ولا جنان لا ولا بین لا ولا بنان لا ولا جنان لا ولا اجفان لا ولا عین لا این لا اذن لا عزم لا انسان لا انسان لا اطفان لا ولا لسان لا ولا حزب لا ولا تاب لا ولا قیت لا ولا شزر بزر لا بر بزم لا نظم جزم لا تابعت بلا قیت ولد لا جذب زوجت لا حوزت لا نوزت لا نظامت لا جزارتنا وزارتنا ازامتنا وشارتنا ولا مشیر له مکیر له منیز له مزیم له آدیا جدن حاضبا نظم قادما کزل قادرا جزل ناظرا قهر بابل البدر بابل البشر ناظما جزلا ثم نشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا مؤيدنا وبيدنا وقيدنا ازهدنا واجدرنا وانذرنا واجهدنا واكبرنا واتقانا اولى ابدا اجلا اعلى عرفا الوا اعلانا ثم نشهد ان سيدنا سيد ساداتنا سيد عذاباتنا رونق جداماتنا باني اياماتنا ناظر بباداتنا ثم نشهد ان سيدنا محمدا اشهد ان من لا نبي بعد لا ولا رسول لا ولا عزول لا ولا وزول لا ولا قذب بعد لا ولا خلة بعد لا ولا نزبة بعد لا ولا جلة ولا جمة ولا نفرة ولا غفرة ولا حجرة ولا نزبة ولا حجة لا ولا بزابة لا ولا سنة بعد سنة ولا جلة بعد جلة ولا اطاعة بعد اطاعة ولا عبادة بعد عبادة ولا نظم بعد نظامة ولا قزم بعد قسامة ولا حب ولا بعد حبت لا ثم نشهد ان سيدنا سيد اسادنا اساد ارفعنا ارفع اكبرنا اكبر اجدرنا اجدر انورنا انور اولنا اول اخرنا اخر اعظمنا اعظم اخرنا انوانا اولانا عرفانا وحزوتنا وسدوتنا وسطوتنا وخلوتنا وجلوتنا امامتنا ہدایتنا رسالتنا ولایتنا امادتنا حجتنا ولزمتنا وملتنا وعلتنا وعصمتنا ونظمتنا عظامتنا نظامتنا صباحتنا ملاتنا ولایت اطاعت تلاوت جلابت نزابت شرافت نزادتنا عصمت وخلوت وجلوت وجدتنا جدت ومدت وعدت وصدت صداقت صداقت ولایت وحشمتنا ثم نشهد ان سيدنا نشهد ان سيدنا اسعدنا سيدنا واسعدنا
رفیقنا وعرفقنا ضیاءنا وازوانا عنایتنا واعنانا بنایتنا وابنانا نظامتنا وانظمنا وانجمنا واحسننا واجملنا وامتننا واقوانا انظمنا راضی جزیلنا ہادی سبیلنا وحدت برب جلیلنا نازن جزیمنا آذن قدیمنا بصدر مبین جبین قدیم نسیم بدر یتیم وبحر نمیم ثم نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا نشهد أن مؤيدنا نشهد أن أيدنا نشهد أن ناظرنا نشهد أن هادينا نشهد أن خازمنا نشهد أن خازننا وقاسمنا ودازمنا ورازمنا وتالينا ومطلوبنا أحمدنا وحميدنا محمودنا بحمدتنا بحمودتنا بحمادتنا بمزابتنا بركاغتنا بولايتنا ولي بولاية نبي بنبوة رسول برسالة صديق بصداقة أول بأولية قسما بأزمية ناظما بنظامة تاليا بتلاوة حازما بحزامة قازما بقزامة حجة بحجج الباهرة الطاهرة القاهرة الجازمة ناظمة المتقنة المزمرة المجمرة المسرفة المشرفة اللهم نشهد أن سيدنا مؤيدنا سيدنا مؤيدنا سبحان الله ما شاء الله نشهد أن سيدنا سيد إمامتنا سید آسمانا سید السنتنا سید اجوہدنا سید اوجدنا سید ناظمن سید عابدن سید عالمن سید اکبدن سید اکبرن سید انورن سید عاملن سید عرفان اولا سیدن اکبر الانزا سیدن اتقن اتقا اولا بقول بحال جمال منال وقت و اقبال احتمال و علاج و نزاج و معراج و صدوة الجذبة الأكبة الأدرى إلى سدرة إلى منتهى العلا ثم أوحى إلى ربك الله نشهد أن سيدنا وسيد ساداتنا سيدا مسعودا سيدا كبيرا سيدا محمودا سيدا حبيبا نصيبا نجيبا حسيبا كسيبا أجيب الحاشيتين صابر الدارين إمام الحالين والكولين إمام الكمل والطرر والبرر والأزم والنزم والخلة والأحبب والأجذب والأجبر الأجبر والأكبر والآمر آمرنا آتقنا آسبنا آنسنا آبرنا أحكمنا ثم نشهد أن سيدنا